السلام علیکم دوستو، تسی ویکھ رہے ہو پاک پنجاب ٹی وی تے میں ہاں تہاڈا میزبان عبدل واحد۔ دوستو سب تو پہلے تسی اپنے چینل نو کرو سبسکرائب تے نال ہی بیل آئیکن نو کرو اوکے دوستو، تاکہ ساری اگلی ویڈیو دا نوٹیفکیشن تہاڈے تک پہنچے، تسی او ویڈیو ویکھ سکو سب تو پہلے۔ اگر اوکے دوستو، روزانہ دی نسبت اج وی اسی تہاڈے واسطے ماشاءاللہ پیور نیلی دی مجھ لے کے حاضر ہوئے، تو امید کرا گا تمہیں بڑی پسند آئے گی۔ دوستو تیسرا صبح سونو بالکل تیار ہے، مالک نے کیا کہ دن دے پورے ہو گئے نے، کسے ٹائم یہ سو سکتی ہے؟ تیسرا صبح سونا ہے ماشاء اللہ، تونی تو لے کے تے سار تک وانا جن دے کوئی شک نہیں۔ دوستو مالک نے کیا کہ میری گارنٹی ہے، دودھ ایک ٹائم دا 12 کلو، دو ٹائم دا 24 کلو۔ جہی گل من کی مالک نے آپ نے واٹس ایپ کی ہے مجھ کہ مجھ آپ سیل کرنی ہے، تو دو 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 ٹائم دے گا 24 کلو گارنٹی نال۔ تو دوستو مالک نے دی 5 لاکھ روپیہ ڈیمانڈ کی ہے، 5 لاکھ ڈیمانڈ کی، جن کے جن تک ہی ہو سکیا پیار محبت کروان کی پوری کوشش کران گے۔ کسی میرے دوست نے خریدنی ہوئے نمبر لگیا ڈسکرپشن کے اپنا واٹس ایپ نمبر 0304-3099-539۔ دوستو اس نمبر تے اپنی واٹس ایپ بنی ہوندی ہے۔ دوستو ملیں گے اگلی ویڈیو تے، اللہ حافظ۔